بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه، اما بعد۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیثے گوشتہ کہ من تشبہ بقوم فهو منهم، وتی مظہرا، وتی پچ و پوشاکا تو ہما قوم طریقہ ءَ بے، گڑا تو ہما چہ یکے بزاں۔ باز مسلمان ما گندنے کہ سیم دستا کناں یا جسم سرا انچیں چیز بنائیناں کہ مسلمانانی وڑ پیم نہ ایں۔ گڑا اے رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ بزاں ہمایاں چہ یکے۔ شیخ الاسلام ابن تیمیہ یک خطرناک تعلیقے داتا اے چیز سرا۔ شیخ الاسلام ابن تیمیہ فرماتا کہ اقل احوالها التحریم، ایشی کمتریں، کمتریں چیز ہمشے کہ ما گوشے حرام ایں۔ اگہ کمتریں چیز حرام بی، گڑا مستریں چیز چی بیتے؟ اے چیزا ما وت دھیان بدیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم باز چیزا وتی سنتا مارا گوشتہ کہ خالف اليهود والنصارى، کہ یہودیانی و کرسچنانی خلافا بروئے۔ اے دنیای لہتے چیز بیتگاں۔ بلے ہر ہنچیں چیز استیں کہ آیانی وتی دین اصولا دست بندگ بتان دیما، ما زانیں کہ پلان دین طریقہ ایں۔ سجدہ کنگ مسیت توکا ما زانیں کہ مسلمانانی یک نشانی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، عید الفطر و یوم النحر و ایام التشریق عیدنا اہل الاسلام، کہ کسانیں عید، عید الفطر، ذبح کنگے روچ، یوم النحر، مزنیں عید انچی ما گوشنے، و ایام التشریق، اے مئے عیداں مسلماناں۔ ہنچو لہتے عید استے کافراں۔ ہنچو کہ ما برات و عزیزاں اشکنیں کہ کرسمس زمانگے یا کرسمس ایں۔ اے کرسچنانی عید اے۔ مؤمنانی بارہ اللہ رب العزت فرمائتا کہ لا یشهدون الزور، کافرانی عیدا ہور نہ بنتیں گوں۔ اور اے عید مطلب چی ایں کہ اے درچکا ہر جاگہ گندے یا اے بڈا اے کماشے مردا ہر جاگہ گندے؟ اشانی ایمان ہمشے کہ اے ٹیبا عیسی علیہ السلام پیداک بیتا۔ اے اصلا یک دروگے۔ چمیکہ اے ٹیم زمستان ایں و عیسی علیہ السلام ہامین وہدا پیداک بیتا۔ وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا۔ ہمے ٹیما عیسی علیہ السلام پیداک بیتا کہ پپوک چہ مچا کپی۔ واجکار زانگ کہ کجام ہامین کجام ٹیم بی۔ زمستانے یا گرماگے؟ گرماگ بیتے۔ گڑا چطور زمستان ہما ایوشاں کہ عیسی علیہ السلام پیداک بیتا؟ و دگہ چیزے برات و عزیزاں، اے گوشاں اشانی رب اے ٹیما پیداک بیتا۔ نی ما پدا مسلمان باں برو بگوشیں کہ مبروک با شمارا کہ شما رب پیداک بیتا۔ اے بدتمیزی اللہ رب العزت گوما۔ شرک و کفرا برات عزیزاں حیوانات راضی نہ بیتگاں۔ ہدہد، سلیمان علیہ السلام ہدہد حیران بیتا۔ ألا يسجد لله الذي يخرج الخبأ في السماوات والأرض۔ اشچ پیسر گوشی، إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس۔ یا مرگے بیتا، یک ہدہدے بیتا، پرندے بیتا، اے چیزا حیران بیتا کہ ما اشی امتے دیتا، یک جنینے اشی گپا گرنتے، اشی یک بلائیں ملکے بیتا۔ بلے چے کناں؟ روچ واسطہ سجدہ کناں۔ نی ما بیائیں کرسچن کفرا ہور ببیں گوں، بمنیں اشان کہ ہچ غیرت مئے دلا نبی۔ اے چیزا ما اشی برات عزیزاں ہور بیگ یا مبارک دیگ، مبارکیں گپ دیگ، اے کرسچنا اے ٹیمبا یا ہر چیزے، اے چیزے نشانی، کرسمس نشانی، اشی زیرگ یا اشی شنگ کنگ، اے درست چیز اشانی مطلب ہمے بی کہ تو بزاں کفرا ہورے کو۔ گڑا ببچ و ببچارین وتی برات و عزیزاں و ببچارین وتی دینا چہ اے کفرا و ببچارین وتی عقیدہ۔ اگہ تی عقیدہ یک کمزوری ببی، نا تی نماز کار داں، نا تی زکات کار داں، نا تی حج عمرہ کار داں۔ اللہ کرما دعا لوٹے کہ مارا و شمارا واضحیں و ظاہریں عقیدہ سکگا و اے عقیدہ دارگا مارا توفیق بدہا۔ والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.